ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روز ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 4-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەندىشىم. بىز تۈنۈگۈنلەردىن سۆزلىگەن سۆزلىرىمىزگە ئالاقىدار دەيلى. بۈگۈن ئامېرىكا ئاۋازى رادىيوسى خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىنغان بىر پارچە. خەۋەر دېسىڭىز، خەۋەرگە ئوخشىمايدۇ. مەسىلەن، خەۋەر بۇنداق يېزىلمايدۇ قائىدىدە. ئىككىنچىسى، مەخسۇس يېزىلغان ياكى تەكلىپ بىلەن يېزىلغان ماقالە، ئوبزورمىكەن دېسىڭىز، ئۇنىڭغىمۇ ئوخشىمايدۇ. سەۋەبى، ئوبزوردا باھالاش ۋە پىكىر خۇلاسىلاش دېگەندەك مۇنداق لوگىكىلىق جەريانلار بولىدۇ. بۈگۈنكى بىر غەلىتىرەك، يەنى سەزگۈرلۈك دەرىجىسىنى ئېيتقاندا غەلىتىرەك بىر خەۋەر ئامېرىكا ئاۋازىغا كەلگەنىكەن. مەن تۈنۈگۈن سىلەرگە دېگەنتىم، بۇنىڭ قىسمەن جۈملىلىرىنى تۈنۈگۈن لېكسىيەدە ئېيتتىم، ۋەتەنداشلار. بۈگۈن مەن شۇنى تەييارلاپ ئەكەلدىم. بەلكى نەزەرىيە مەسىلىلەر كەلگەندە كۆپرەك چارچاش ھېس قىلىپ قالىسىلەر، ئانچە كۆرۈشنى خالىمايسىلەر. شۇنداق بولسىمۇ، بۈگۈن بۇنىڭغا دىققەت قىلىدىغانلىقىڭلارغا ئىشىنىمەن، ۋەتەندىشىم. ماۋزۇ مۇنداق. خۇاڭفۇجياڭ دەرياسى قامال قىلىندى. خۇاڭفۇجياڭ دەرياسى بۇ شاڭخەيدىكى دەريا، شاڭخەيدىكى دېڭىز بويىمۇ شۇنداق بىر يەرنى خۇاڭفۇجياڭ دەپ ئاتايدۇ خىتايلار. ھازىر بۇ يەردە خۇاڭفۇجياڭ دەرياسى قامال قىلىندى دېگەن گەپ رەسمىي دەريانى قامال قىلدى ياكى سۇ ئېقىنلىرىنى تىزگىنلىدى دېگەن مەنىدە ئەمەس. بۇنىڭ سىمۋوللۇق مەنىسى باردەك قىلىدۇ، ۋەتەنداش. قامال قىلىندى. كېلىشتۈرۈشنىڭ كەينىدە، مەسىلەن، رۇسىيە بىلەن ئۇكرائىنانى كېلىشتۈرۈشنىڭ كەينىدە جۇڭگو رۇسىيە ئالاھىدە مۇناسىۋىتى شەكىللەنمەكتە. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى پارتلاپ داۋاملىشىپ، بۈگۈن 400 كۈن بولدى. ئۇكرائىنا ئۇرۇشى مەيدانىدا رۇسىيە ئۇكرائىنا ئىككى تەرەپ قاتمال بىر ھالەتكە چۈشۈپ قالغاندا، ھېسابتا ھازىر ئۇكرائىنا رۇسىيە ئۇرۇشى قاتمال ھالەتكە چۈشۈپ قالمىدى. تۈنۈگۈنلەردىن، ۋەتەنداش، ئۇكرائىنا ئارمىيىسى دنېپر دەرياسىدىن ئۆتۈپ، شەرقىي قىرغاقنى ئىگىلىدى. شەرقىي قىرغاقنى ئىگىلەپ، يەنە بىر ئىستىھكام قۇردى. كۆۋرۈك بېشى ئىستىھكامى دەيدىغان ئىستىھكام. بۇنىڭ مەنىسى، شەرقىي قىرغاق بۇ بىۋاسىتە نىشان نۇقتىئىنەزىرىدىن قارىسىڭىز، قىرىمىيە ئارىلىغا يۈرۈش قىلىشنىڭ نىشانى بولۇپ قالىدىغاندەك تۇرىدۇ. يەنە بۈگۈن ئەمدى ھازىر كەلگەن بىر خەۋەردە، رۇسىيە ئارمىيىسى قاتتىق بومباردىمان قىلدى دەيدۇ. قەيەر قەيەر ئىكەنلىكىنى كۆرەلمەي قالدىم. دېمەك، رۇسىيەمۇ ھازىر شىددەتلىك ھۇجۇمغا ئۆتتى بوغاي. شۇڭا بۇ قاتمال ھالغا چۈشۈپ قالغاندا ئەمەس، بەلكى 400 كۈن توشقاندا، جۇڭگونىڭ فرانسىيە تۇرۇشلۇق باش ئەلچىسى لۇ شايىنىڭ بىر قېتىملىق پىكىر بايانى خەلقئارا جەمئىيەتتە زور غەۋغا قوزغىدى. كىشىلەر لۇ شايىنىڭ مۇشۇنداق خەلقئارا قانۇنلارغىمۇ پىسەنت قىلماي، نېمە دېگۈسى كەلسە شۇنى دەۋەرگەن بىر چاغدا، كۈتمىگەن يەردە جۇڭگونىڭ رەھبىرى شى جىنپىڭ تەشەببۇسكارلىق بىلەن ئوتتۇرىغا چىقىپ، ئۇكرائىنانىڭ پىرېزىدېنتى زېلېنسكىي بىلەن تېلېفوندا سۆزلەشتى. فرانسىيە تۇرۇشلۇق جۇڭگونىڭ باش ئەلچىسى لۇ شايىنىڭ دېگەن سۆزلىرىدىن خەۋەر تېپىپ بولدۇڭلار. سابىق سوۋېتلار ئىتتىپاقى يىمىرىلگەندىن كېيىن، ئوتتۇرا ئاسىيادا ۋە رۇسىيەنىڭكى قايسى شىمال تەرەپلىرىمۇ، گرۇزىيە، ئۇ، بۇ، ئۇكرائىنا قايسى تەرىپى، شەرقىي تەرىپى دە مۇستەقىل دۆلەتلەر ئوتتۇرىغا چىقتى. بۇ دۆلەتلەر دۆلەت ستاتۇسىغا ياكى دۆلەت ئۆلچىمىگە توشمايدۇ. شۇڭا بىز بۇ دۆلەتلەرنى دۆلەت دەپ ئېتىراپ قىلمايمىز. بۇ جۇڭگونىڭ فرانسىيە تۇرۇشلۇق باش ئەلچىسى لۇ شايى بولۇپمۇ، ئوتتۇرا ئاسىيادىكى قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان قاتارلىق ھازىر دۆلەت دەپ ئاتالغان دۆلەتلەرمۇ دۆلەت ستاتۇسىغا توشمايدۇ. بىز شۇڭا بۇلارنى ئېتىراپ قىلمايمىز. ئەمەلىيەتتە ئاللىقاچان ئېتىراپ قىلىپ بولدى. دېمەك، بۇ لۇشيەننىڭ مەقسىتىدە بۇ دۆلەتلەرنى دۆلەت دەپ ئېتىراپ قىلىش بىر خىل شەكىلۋازلىق، بىر خىل رەسمىيەتچىلىك. تېگى-تەكتىدىن ئېيتقان، جۇڭگولۇقلار شۇنداق قارايدۇ-دە. شۇنداق ئېتىراپ قىلدۇق، مەسىلەن، شەكىلۋازلىق بىلەن ئېتىراپ قىلدۇق، رەسمىيەتچىلىك بىلەن ئېتىراپ قىلدۇق. ئەمەلىيەتتە بۇ دۆلەتلەر دۆلەت ستاتۇسىغا توشمايدۇ. مەن بىر جۈملە ئېيتاي، ۋەتەندىشىم، مۇشۇ يەردە ئاڭلاپ قويۇڭكى، لۇشيەننىڭ بۇ دەۋاتقان گېپى خىتايچە زوراۋانلىق ياكى زومىگەرلىكنىڭ ياكى خىتايچە كېڭەيمىچىلىك ۋە باشقا دۆلەتلەرنىڭ زېمىنىنى بېسىۋېلىش، ئىگىلەشنىڭ ۋە ياكى خىتايچە كىشىلەرگە ئېيتقىلى بولمايدىغان بىر تەۋەككۈلچىلىك بىلەن مۇشۇ دۆلەتلەرگە تاجاۋۇز قىلىشتىن ئىبارەت قارا نىيىتىنى ئاشكارىلىغانلىقتىن. ئەلۋەتتە، ئوتتۇرا ئاسىياغا بىۋاسىتە ئەسكەر چىقىرالايدۇ، چېگرا تۇتاش دەيلى. بىراق ياۋروپا دۆلەتلىرى بىۋاسىتە ئەسكەر چىقىرالمايدۇ، ئەمما بىر يول، بىر بەلباغ سىياسىتى ئارقىلىق ئۇلارنى دوللارغا باغلىنىپ قالغان مۇستەملىكىگە ئايلاندۇرماقچى بولدىغۇ. ئوتتۇرا شەرق ۋە شەرقىي ياۋروپا، ئوتتۇرا ياۋروپاغا كىردىغۇ، مەسىلەن، شۇ ئارىلىقتا. ھازىرقى ئەھۋالى قانداق، بۇنى چۈشەنمەيمەن، ۋەتەنداش. ھەتتا ئىتالىيەنى ئېلىپ كىردىغۇ. بىر ئىقتىسادىي قۇرۇلۇش، يەنى بىر يول، بىر بەلباغ قۇرۇلۇشىغا ھەتتا ياۋروپادا ئىتالىيەنى ئېلىپ كىردىغۇ. مانا مۇشۇ يولدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ تاجاۋۇزچىلىق نىيىتى ياكى ماھىيىتىنى فرانسىيە تۇرۇشلۇق باش ئەلچى لۇ شيايى ئاشكارىلاپ بەردى. لېكىن مۇشۇنداق بىر پەيتتە ھازىر جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئوتتۇرىغا چىقىپ، ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بىلەن تېلېفوندا كۆرۈشتى. بۇ توغرىدا ئالاھىدە مەزمۇن يوق. مۇشۇنداق سۆزلەر بولۇندى دېگەن ئالاھىدە مەزمۇن يوق. كېچىكىپ قىلىنغان تېلېفوننىڭ ياكى ئورۇنلاشتۇرۇلغان تېلېفون سۆھبىتىنىڭ تىنچلىق ئۈچۈن ھېچقانداق پايدىسى يوق ئىدى. دېمەك، كېچىكىپ دېگەن گەپ بۇ يەردە نېمە مەنىدە كېلىۋاتىدۇ، ۋەتەنداش، تۆۋەندە ئاڭلايسىز. ھازىر روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى تېز ئارىدا ئاخىرلىشىدۇ دەيدۇ. بۇ ناھايىتى زور سىگنال، ۋەتەنداش. دۇنياغا ھەم، روسىيەگە ھەم، ئۇكرائىناغا ھەم ئىنتايىن زور سىگنال. ئۇكرائىنا ئۇرۇشى تېز ئارىدا ئاخىرلىشىدۇ دەيدۇ. ھېچقانداق پايدىسى يوق. ئۇرۇش ئاخىرلىشىدىغان ۋاقىتتا بۇ تەشەببۇسنى كۆتۈرۈپ چىقىشنىڭ ھېچقانداق پايدىسى يوق دەيدۇ. روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى ئاخىرلىشاي دەپ قالغاندا مانا بىر جۈملە كەلدى. جۇڭگو ياراشتۇرۇش يا كېلىشتۈرۈش قىياپىتىدە ئوتتۇرىغا چىقتى دېگەندىن كۆرە، تاغدىن چۈشۈپ شاپتۇل ئۈزمەكچى بولدى دېيىشىمىز كېرەك. ياكى ھەممە نەرسە تەييار بولدى، بىر نەتىجە، روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدا ئوتتۇرىغا چىقىدىغان بولسا، خەلقئارا مىقياسقا باغلىق ھالدا بۇ نەتىجىدىن جۇڭگو بەھرىمەن بولماقچى ۋە ياكى مۇشۇ نەتىجىگە ئىگە بولۇشقا ئالدىراۋاتقان تەرەپلەرنىڭ قاتارىدا بىر تەرەپ بولماقچى. شاپتۇل ئۈزمەك، تاغدىن چۈشۈپ شاپتۇل ئۈزمەكچى. خۇددى تارىخ قايتا تەكرارلانغاندەك، ئەينى چاغدا ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى ئاخىرلىشاي دېگەندە، مەسىلەن، 1945-يىلى ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى ئاخىرلىشاي دېگەندە، ئامېرىكا قوشما شتاتلىرى خىروسىما ئارىلىغا، ناگاساكى ئارىلىغا ئىككى دانە ئاتوم بومبىسى تاشلاپ، روسىيە قىزىل ئارمىيەسى مانجۇرىيەگە ئەۋەتىلگەندىن كېيىن ياكى روسىيەنىڭ 1000 كىشىلىك ئارمىيەسى ستالىننىڭ مانجۇرىيە دالاسىغا يېتىپ كەلگەندىن كېيىن، ئاندىن يەنئەندە گەمىلەردە جان بېقىۋاتقان جۇڭگو كومپارتىيەسى گەمىلەردىن ئۆمىلەپ چىقىپ، بىراقلا سەپەرۋەرلىك بۇيرۇقى، ئارمىيەگە، خەلققە سەپەرۋەرلىك بۇيرۇقى ئېلان قىلىپ، ۋەزىيەتنى يىغىشتۇرماقچى بولدى. يەنى قايسى ۋەزىيەتنى؟ ئۇرۇش ئاخىرلىشاي دېدى-دە. ئامېرىكا قوشما شتاتلىرى ئىككى ئاتوم بومبىسى، روسىيە شۇنىڭغا مۇناسىپ 1 مىليون ئەسكەر چىقاردى. دېمەك، ئىككىنچى ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى ئاخىرلاشتى ياكى ئاخىرلىشاي دېگەندە، جۇڭگو كومپارتىيەسى گەمىدىن سۆرىلىپ چىقتى. دەل مۇشۇ پەيت، مۇشۇ ۋاقىتتا ئۇيغۇرىستاندا قۇرۇلغان ئۈچىنچى قېتىملىق جۇمھۇرىيەتنىڭ تەقدىرى ھەل بولغان ۋاقىتلار، 45-يىل يالتا كونفېرېنسى، ۋەتەنداش. دەل مۇشۇ ۋاقىت. چۈنكى بۇ بىر مەيدان روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى ئەمدى كېلىۋاتىدۇ. نۆۋەتتىكى بۇ بىر مەيدان روسىيە-ئۇكرائىنا ئۇرۇشى پەرەز قىلغاندىنمۇ تېز ئارىدا ئاخىرلىشىدۇ. مانا كەلدى. ھازىر 400 كۈن بولدى دېدۇقمۇ، 400 كۈن بولدى. سىز پەرەز قىلىڭ، باشقىلار ياكى ھۆكۈمەت، دۆلەت دەرىجىلىك پەرەز قىلىشلار بولسۇن، شۇنىڭدىنمۇ تېز ئارىدا ئۇكرائىنا روسىيە ئۇرۇشى ئاخىرلىشىدۇ دەيدۇ. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ ئەمدى ئۇكرائىنا روسىيە ئۇرۇشى ئاخىرلاشقاندىن كېيىن، ياۋرو ئاسىيا گېئوپولىتىكىلىق سىياسەتنىڭ ۋەزىيىتىدە پەرەز قىلىشقا بولىدۇكى، كەسكىن ئۆزگىرىش بولىدۇ. مانا بۈگۈن بۇ ماقالىنى مېنىڭ سىلەرگە تەييارلاپ كېلىشىمدىكى سەۋەبنىڭ بىرىنچى جۈملىدە چىقىشى ماۋۇ، بىرىنچى جۈملىدە ئېقىپ چىقىشى. بىرىنچى جۈملىدە مەزمۇننىڭ ئوتتۇرىغا چىقىشى. ئۇكرائىنا ئۇرۇشى ئاخىرلىشىدۇ. دۇنيا بويىچە نېمە دەيدۇ؟ ياۋرو ئاسىيا، ياۋروپادا ھەم، ئاسىيادا ھەم رايون خاراكتېرلىك مەسىلىلەرنىڭ ۋەزىيىتى كەسكىنلىشىدۇ. گېئوپولىتىكىلىق مەسىلىلەرنىڭ ۋەزىيىتى كەسكىنلىشىدۇ. ياۋروپادا ئۇكرائىنا دەپ تۇرايلى، ھازىر قولغا چىقىدىغان، ئاسىيادىچۇ؟ رايون خاراكتېرلىك مەسىلە، گېئوپولىتىكىلىق مەسىلە، ئۇيغۇرىستان مەسىلىسى، تىبەت مەسىلىسى. ئۇنىڭدىن كېيىن تەيۋەن مەسىلىسى. خوڭكوڭ مەسىلىسى قانداق ئۇقۇلالمايدۇ؟ ھازىر تۈنۈگۈنلەردىن كېلىۋاتقان خەۋەردە خوڭكوڭ پۈتۈنلەي تۈگەشتى دېدى. خوڭكوڭدا ئەركىنلىك پۈتۈنلەي بوغۇپ تاشلاندى، پۈتۈنلەي تۈگەشتى. ئەمدى يەنە قانداق خوڭكوڭ توغرىسىدا يەنە قانداق گەپلەر بولىدۇ؟ ئۇ تارىخىي تەرەققىياتنىڭ كېيىنكى دەۋرىدە گەپ بولسا كېرەك. ھازىر بۇ يەردە دېگەن گەپ، ئۇكرائىنا ئۇرۇشى ئاخىرلىشىش بىلەن تەڭلا دۇنيادا، ياۋرو ئاسىيادا گېئوپولىتىكىلىق سىياسىي ۋەزىيەت كەسكىنلىشىدۇ دەيدۇ. گەپ مانا مۇشۇ يەردە، ۋەتەنداش. ھازىرقى نۆۋەتتە ھەر قايسى تەرەپلەرنىڭ ياردىمى ئاستىدا، ئەڭ ئاساسلىق ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ غەرب دۇنياسى كۆرۈپ كەلدۇققۇ. مۇشۇ بىر يىل ئىچىدە ئۇكرائىناغا ياردەم بەرگەن ھەر قايسى تەرەپلەر ئاساسلىق ئامېرىكا قوشما شتاتلىرى ھەمدە ياۋروپا دۆلەتلىرى ياردىمى ئاستىدا ئۇكرائىنانىڭ شىددەتلىك قايتارما ھۇجۇم قىلىشى 4-ئاينىڭ ئاخىرلىرىدا ۋە ياكى 5-ئاينىڭ باشلىرىدا باشلىنىدۇ. مەن ئۆتكەندە ۋەتەنداشلارغا دېگەن ئىدىم، 4-ئاينىڭ 13-كۈنىدىن باشلاپ، 17-كۈنىدىن باشلاپ ئۇكرائىنادا ئۇرۇش، يەنى شىددەتلىك ئۇرۇش، قايتارما ھۇجۇم باشلاندى دېگەن ئىدۇق. لېكىن ئۇ باشلاندى، باشلانمىدى ئارىلىقىدا قالغان ئىدى. ھازىر بۇ يەردە بۇ ئاپتور نېمە دەۋاتىدۇ؟ 4-ئاينىڭ ئاخىرى يېتىپ كەلدى. مانا بۈگۈن 4-ئاينىڭ ئاخىرى. 5-ئاينىڭ باشلىرىدا ئۇكرائىنا شىددەت بىلەن قايتارما ھۇجۇمغا ئۆتىدۇ، دەيدۇ. بۇ قايتارما ھۇجۇمدا ئۇرۇش مەيدانى قاتماللىقنى بۆسۈپ تاشلاپ، قاتماللىق يوق، بۆسۈپ تاشلاشقا تېگىشلىك ھەر قانداق ئوبيېكتنى بۆسۈپ تاشلاپ، بەلكى رۇسىيە ئارمىيەسى مۇشۇ شىددەتلىك ھۇجۇمنىڭ ئالدىدا، مەسىلەن، ئۇكرائىنا ئارمىيەسىنىڭ ھۇجۇمىنىڭ ئالدىدا رۇسىيە ئارمىيەسى ئۈزۈل-كېسىل گۇمران بولىدۇ. بۇ گەپ قالتىس ھۆكۈمغۇ، ۋەتەنداش، مەن شۇڭا سىزگە دېدىمغۇ، بۇ خەۋەر ئەمەس. ھەم بۇ رادىيودا خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىنغان، بۇ ئوبزور ياكى باھالاش ئەمەس ياكى خۇلاسە چىقىرىش ئەمەس، ئادەتتىكى ئوبزور ئەمەس. بۇ يەردە ناھايىتى سىرلىق بىر خەۋەر يېتىپ كېلىۋاتىدۇ، كۆردىڭىزمۇ؟ ئۇكرائىنا ئۇرۇشى ئاخىرلىشىدۇ، ئاخىرلىشىشنىڭ ئاخىرقى بەدىلى رۇسىيە ئارمىيەسى ئۈزۈل-كېسىل تارمار بولدى. شۇنىڭدىن كېيىن رۇسىيەدە 1917-يىلى يۈز بەرگەن فېۋرال ئىنقىلابى قايتا يۈز بېرىدۇ. بۇنى كۆرۈڭ ئەمدى. ئۇرۇش ئاخىرلىشىدۇ، رۇسىيەنىڭ ئىچكى قىسمىدا قوزغىلاڭ كۆتۈرۈلىدۇ. 1917-يىلى ئۆكتەبىر ئىنقىلابى، ئىنقىلابلار بارغۇ، ھە. شۇ ۋاقىتتا 2-ئايدا يۈز بەرگەن فېۋرال ئىنقىلابى بۇ قېتىم رۇسىيەدە يۈز بېرىدۇ. ھازىر بۇ ئىنقىلابنى بىز نېمە دەپ كەلدۇق تارىختا، يېقىنقى تارىختا؟ رەڭلىك ئىنقىلاب، ھەشقە پۈچەك ئىنقىلابى، قىزىلگۈل ئىنقىلابى دېگەندەك مۇشۇنداق سۈپەتلەر بىلەن سۈپەتلەپ كەلدۇق، ۋەتەنداش. بۇ يەردە تارىختىكى فېۋرال ئىنقىلابى رۇسىيەنىڭ 1917-يىلدىكى، ھازىر رۇسىيەدە يۈز بەردى. قاچان؟ ئۇرۇش ئاخىرلاشقاندىن كېيىن. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھاكىمىيىتىنى ۋاقتىنچە ساقلاپ تۇرالىغان ھالەتتىمۇ، تۇرالىغان ھالەتتىمۇ خەلقئارا بىخەتەرلىك جىددىي نۇقتىسى ياۋروپادا، ئۇكرائىنادا ئاخىرلىشىشقا ئەگىشىپ، تېزلىك بىلەن تەيۋەن بوغۇزى، غەربىي تىنچ ئوكيان رايونىغا كۆچۈپ كېلىدۇ. نېمە بولدى ئىش؟ يۆتكىلىپ كېلىدۇ. ئۇكرائىنا ئۇرۇشى ئاخىرلىشىدۇ. رۇسىيە گۇمران بولىدۇ. تارىختىكى فېۋرال ئىنقىلابى باشلىنىدۇ. ھە، بۇنى قويۇپ تۇرايلى. يەنى ئۇنىڭ ئالدىنقى شەرتى نېمە؟ ھەتتا رۇسىيە ئۆزىنىڭ ھازىرقى سىياسىي ھاكىمىيىتىنىڭ مۇقىملىقىنى ساقلاپ قالالىغان ھالەتتىمۇ دەيدۇ. ئۇكرائىنا ئۇرۇشى ئاخىرلاشقان ھامان، ھازىر خەلقئارا بىخەتەرلىك جىددىيلىك نۇقتىسى ياۋروپادا ياكى ئۇكرائىنادا ئۇرۇش ئاخىرلىشىشقا ئەگىشىپ، ناھايىتى تېزلىك بىلەن تەيۋەن بوغۇزى ۋە غەربىي تىنچ ئوكيان رايونىغا يۆتكىلىپ كېلىدۇ، دەيدۇ. چۈشەندىڭىزمۇ؟ سىرلىق تەرىپى نەدىكەن بۇ خەۋەرنىڭ، ۋەتەنداش؟ ئۇكرائىنا ئۇرۇشى ئاخىرلىشىدۇ دېسىڭىز، ھازىر مۇشۇ جۈملىگە قارىسىڭىز، تەيۋەن بوغۇزىدا ئىش باشلىنىدۇ دېگەنلىكما؟ ئىنتايىن سەزگۈر. بۈگۈنكى بۇ خەۋەر، خەۋەر ئەمەس، بۇ رادىيونىڭ خىتاي تىل پروگراممىسىدا بېرىلگەن بۇ ماقالىنىڭ سەزگۈرلۈكى ئىنتايىن زور. ئاخىرىنى ئاڭلاڭ، ۋەتەنداش. ئەلۋەتتە، تارىخ بۇ قېتىم تەكرارلانغان ھالقىلىق بىر پەيت. بۇ ھەرگىزمۇ خىروشىما ئاسمىنىدىكى ئاتوم بومبىسى ئەمەس. بەلكى 5-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا چاقىرىلىدىغان خىروشىما يەتتە دۆلەت گۇرۇھى يۇقىرى دەرىجىلىك باشلىقلار يىغىنىدۇر. كۆردىڭىزمۇ؟ ھازىر بۇ ئىشلارنىڭ بوغۇلۇپ كېلىشى قەيەرگە كېلىۋاتىدۇ؟ ئۇكرائىنادا ئۇرۇش ئاخىرلىشىش، تەيۋەن بوغۇزىغا يۆتكىلىپ كېلىش قاتارلىق مەسىلىلەر 5-ئايدا ياپونىيەدە خىروشىما ئارىلىدا چاقىرىلغان يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ يۇقىرى دەرىجىلىك باشلىقلار يىغىنىدا. بۇ يىغىن ئەينى ۋاقىتتىكى 1945-يىلى 5-ئاينىڭ 6-كۈنى ۋە 8-ئاينىڭ 6-كۈنىدىكى ھېلىقى خىروشىما ئاسمىنىدا پەيدا بولغان ئاتوم بومبىسى ئەمەس، بەلكى بۇ ئاتوم بومبىسىدىن دەھشەتلىك يىغىن، بۇ قېتىمقى يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ يىغىنى دەيدۇ. يىغىن تېخى ئېچىلمىدى. قارارىغا بۇ يىغىننىڭ تېخى سەن بىلەن، سىز بىلەن بىز ئىگە بولمىدۇق، ۋەتەندىشىم، كەچۈرۈڭ. سەن دېگەن گەپ ئاغزىمدىن چىقىپ كەتتى. تېخى ئۇنىڭغا ئىگە بولمىدۇق. لېكىن مۇشۇ يىغىن، سەن ھەرگىز بۇنى ئويلاپ قالما، خىروشىما ئاسمىنىدىكى ئاتوم بومبىسى دېمە. بەلكى ئۇ ئاتوم بومبىسىدىن دەھشەتلىك يىغىن بولىدۇ، دەيدۇ. دېمەك، 5-ئايدا، مەن تۈنۈگۈن سىزگە دېدىمغۇ، 5-ئايدا مۇشۇنداق بىر زور ۋەقە بولۇش ئېھتىمالى بار. يەتتە دۆلەت گۇرۇھى يىغىنىغا باغلىق دېدىم مەن، ۋەتەنداش. جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، مۇشۇ ۋەقەلەر جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، يەتتە دۆلەت گۇرۇھى ئېلىپ كېلىدىغان بىخەتەرلىك بېسىمى. بۇ بېسىم ھەرگىز ئاتوم بومبىسىنىڭ زەربىسىدىن كەم ئەمەس. خۇلاسە چىقىرىلدىما، ۋەتەنداش؟ يا بۇنى خۇلاسە چىقىرىلدى دېمەيلى، كۆرسەتمە بېرىلدى. ماقالە ئوبزوردىن خۇلاسە چىقىرىلدى ئەمەس، بەلكى مەن سىلەرگە يەتكۈزۈۋاتقان بۇ ئوبزور، بۇ ماقالىدىن ھازىر كۆرسەتمە بېرىلدى. بۇ ئاتوم بومبىسىدىن ئېغىر بۇ يىغىن. يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ يىغىنى. ۋە بۇ يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ يىغىنىدا يېتىپ كېلىدىغان بېسىم ئاتوم بومبىسىنىڭ زەربىسىدىن كەم ئەمەس. كىمگە يېتىپ كېلىدىغان بېسىم؟ جۇڭگوغا يېتىپ كېلىدىغان بېسىم. دېمەك، مۇشۇنىڭغا ئاساسلانغاندا ئالدىمىزدا ئىش بار. ئىش بار دېگەن گەپ، ۋەتەندىشىم. بۇ قېتىملىق يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىنىڭ ھارپىسىدا كورېيە پىرېزىدېنتى يان ساك تېئول ۋاشىنگتونغا زىيارەتكە كېلىشىگە ئەگىشىپ، ئامېرىكا كورېيە ئىتتىپاقداشلىقى يۇقىرى بىر پەللىگە كۆتۈرۈلدى. بەش چوڭ ئىتتىپاقداشلىق رامكىسى ئىچىدە ئامېرىكا كورېيەگە يادرو مۇھاپىزەت كۈنلۈكى ئاستىغا ئېلىش توغرىسىدا ۋەدە بەردى. 40 يىل چاۋشيەن ياكى كورېيە يېرىم ئارىلىنى ئاتوم يادرو قوراللىرىدىن خالىي رايون قىلىپ قۇرۇپ چىقايلى. 40 يىل، ئەڭ كېمىدە 40 يىل. پۈتۈن دۇنيا. بۈگۈن ئەمدى ھازىر كورېيە يېرىم ئارىلىغا 4-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يادرو سۇيئاستى پاراخوتى كىرىپ كەلدى. بۇ 40 يىلدىن بېرى توۋلىغان شوئار تۈگىدى. كورېيە يېرىم ئارىلىنى ئاتوم يادرو قوراللىرىدىن خالىي رايونغا ئايلاندۇرايلى، بۇ تۈگىدى. بۇنى كىم تۈگەتتى؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھاۋا ماتكىسى تۈنۈگۈن باردى، 4-ئاينىڭ 26-كۈنى. نېمىشقا باردى؟ ۋەتەندىشىم، سەۋەب دېمە. مۇشۇ 2-3 يىلدىن بېرى چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئىن قانچە قېتىم يادرو بومبىسى پارتلاتتى، قانچە قېتىم ئاتوم بومبىسى پارتلاتتى. بۇ تەھدىت كورېيەگە كېلىۋاتقان تەھدىت، بۇ تەھدىت ئامېرىكىغا كېلىۋاتقان تەھدىت، بۇ تەھدىت پۈتۈن دۇنياغا كېلىۋاتقان تەھدىت. ئاخىرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يادرو سۇ ئاستى پاراخوتى كورېيە يېرىم ئارىلىغا كىرىپ كەلدى. بۇنىڭدا ھېچقانداق ئاساسنى ئامېرىكا ۋە باشقىلاردىن ئىزدەش توغرا كەلمەيدۇ بۇنى. ئۆزۈڭ پەيدا قىلدىڭ چاۋشيەنلىك، ئۆزۈڭ پەيدا قىلدىڭ جۇڭگولۇق. سىلەرنىڭ تەھدىتىڭلار، كوممۇنىستلارنىڭ تەھدىتى ئاخىرى مۇشۇ ئاقىۋەتنى كەلتۈرۈپ چىقار. 4-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يادرو سۇ ئاستى پاراخوتى كورېيە يېرىم ئارىلىغا كىرىپ كەلدى. ئامېرىكا شۇنداق ۋەدە بەردى، يەنى يادرو قوراللىرىدىن مۇھاپىزەت قىلىش، كۈنلۈكى ئاستىغا ئېلىش كورېيەنى. بۇ دېمەك، قويۇق، سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى تەھدىتى داۋاملىشىۋاتقان شەكىللىك. خىروسىما ئارىلىدا ئېچىلىدىغان يەتتە دۆلەت گۇرۇھى يىغىنىدا غەربىي تىنچ ئوكيان رايونىنىڭ ئۆلچىمى بولۇپ قالىدۇ. مۇشۇ ۋەزىيەت، مۇشۇ كۆرۈنۈش، مۇشۇ يىغىن يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ ئۆلچىمى نېمە بولىدۇ دەل مۇشۇ؟ مەسىلەن، يادرو سۇ ئاستى پاراخوتى ۋەزىيەت ياراتتى، بۇ ۋەزىيەت ئۆلچەم بولىدۇ. كورېيە كىرىپ كەلدى. بۇ دېگەنلىك، چاقىرسىلا ئوتتۇرىغا چىقىدىغان غەربىي تىنچ ئوكيان شەكىللىك ئاسىياچە قۇرۇلغان ناتو دېگەنلىكتۇر. مۇشۇنداق گەپكەن، ۋەتەندىشىم، مانا. مۇشۇنداق گەپكەن، ۋەتەندىشىم، مانا.